أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آج وطن پر چوان سگریٹ چوان چرس چوان پارکن میں گسان بے حیائی تے بے شرمی شراب چوان لوگ اگر ام خود پکان جناب یات پر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پکمت دش پہ پکان امن اس نے شراب چن دینس میں چی نامت یہ شراب چن بے شرمی بے حیائی سگریٹ آج چوان آج لکڑ بچ تان چوان چرس ڈرگس کران آج سانی بین بے حیائی تو بے شرمی کران میون گزارش کران امن چیزوں نش بچو پن پان باقی وسلام.